Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin amma ba'du. Mamang bisa dayana saya sajoko nuku. Saya santri kampung tapi bukan santri kampungan. Hari ini kita bersama tim ngepul kahayang dan Aki Tubagus Pituk, Ketua DPMY Sultan Maulana Hasanuddin. Maulana Yusuf. Salah. Jadi kita Ki mau jarah tujuan kesini dan ingin mendapatkan keberkahan doa di Aki ya Aki gitu, supaya kami kahayangna lancar baik gitu Ki gitu. Terus bade milarian makam Tubagus Buang Pangeran Burhanuddin. Nah, Pangeran Burhanuddin bin Pangeran Kesatrian bin Sultan Nasr Abdul Qohar bin Sultan Ageng Tirtayasa bin Sultan Abdul Ma'ali Ahmad Kenari Ahmad Rahmatullah bin Sultan Abdul Mafakhir Mahmud Abdul Qadir Kenari bin Maulana Muhammad Nasruddin Ratu Ing Banten bin Maulana Yusuf Pekalangan Gede Kasunyatan bin Maulana Hasanuddin Panembahan Surasoan Banten. Jadi kini lu rasa tak makan lebih ya? Ya, Tubagus Buang eta. Ya. Nah, nanti kita cari di sebelah mana letak pemakamannya. Ya. Kita mari kita gas ke. Pulau di Paruman. Sumbai, kita bay. Jadi alhamdulillah mau bisa dayana ini ramai sekali para peziarah yang datang pada malam Sabtu ini tanggal 26 berapa nih? 26 Agustus kan. Ya. Kenapa dinamakan Tubagus Buang? Ada yang mengatakan bahwa Tubagus Buang itu adalah Tubagus yang dibuang. Jadi sebetulnya beliau itu adalah bukan pemberontak sih ya, tapi dia itu apa sih namanya? Pejuang untuk melawan penjajahan. Namanya VOC itu beliau itu berbarengan dengan Pangeran Jaya Sandika dengan Pangeran Jaya Sandika tapi dengan Ki Mustaya. Tapi Ki Mustayanya itu binnya bin Sultan Abdul Mahasin bin Labidin. Jadi beliaulah yang bukan memberontak, maksudnya yang melawan penjajahan Belanda waktu itu zamannya Sultan
Arif Sultan Siva Jenderal Abidin. Oh gitu sih. Ya, digunakan di situ ada salah satu perebutan tahta dikarenakan Sultan Siva Jenderal Abidin itu dibilang sama istrinya yaitu sama Ratu Saripah itu gila. Dan makanya Keraton Surosuan itu diduduki sama Sultan Wakil yaitu yang bernama Sultan Fakhruddin. Jadi setelah itu makanya membikinlah gerilya yang dipimpin sama Tuhagus Kuang dan Ki Mustafa. Jadi putra pangeran mah atau putra keturunan sultan mah pasti dimakamkannya di wilayah kesultanan. Di wilayah kesultanan. Jadi berarti yang ada Tuhagus Kuang itu ternyata petilasan. Petilasan. Ya. Jangankan di sini banyak Tuhagus Kuang. Iya, itu. Makanya. Termasuk saya pernah ke Lampung pun juga ada di pagar. Dewa di sana ada petilasan namanya Tuhagus Kuang. Nah itu kalau nanya saya benar ini yang tinggal itu mah gimana tuh itu mah kata orang Belanda itu mah lah yang sebetulnya enggak lah itu mah cerita folklore aja folklore sih ya. Pesan untuk generasi muda biar kita paham sejarah seperti gimana biar kita memahami sejarah leluhur Banten. Kita harus bisa menapak tilasi, kita harus tahu. Jadi jangan hanya cuma katanya kan begitu kan. Jadi kita harus terjun lusukan lah. Jadi kita harus tanya yang sebenarnya riwayat kehidupannya seperti apa kan gitu kan. Jangan jangan hanya cuma katanya seperti itu. Jadi biar tahu. Itu pun kita harus bisa memilah dan memilih. Begitu terkadang seorang kuncen, seorang yang menunggu makamnya juga hanya cuma cerita folklor aja, tapi dia tidak paham dan bukan keturunannya juga kan seperti itu. Nah banyak sih kan itu. Gitu. Seperti itu. Jadi terakhir ya, lamun kami mohon ya, lamun dipimpin jarakku. Terus ya betul ya. Oh, siaplah. Yo lagi siap. Langsung gaskeun ki. Ya. Kurang. Mana korek kurang belum buhurna. Korek. Satu lagi ya. Di urung kene iki. Orang mau jam 2 iya ta. Mana ta? Pencadangan. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullahal azim. Astaghfirullahal azim. Astaghfirullahal azim. Innallahal ghafurur rahim. Bismillahi ta'ala al-Fatihah. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. السلام عليك يا أهل لا إله إلا الله محمد رسول الله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليكم وعلى الذين آمنوا. السلام عليكم يا أولياء الله. السلام عليكم يا صاحب الحرم يا رسول الله. السلام عليكم يا أهل القبور دار المؤمنين والمؤمنات بشفاعة رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وإن شاء الله تعالى بكم ذلك سيد يوم القيامة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بارك الله فيك يا ولي الله وشفاعك يا سيدنا يا الله. Kita buat ini dengan
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لا إله إلا الله الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يعود ذكرهما وهو العلي العظيم أستغفر الله أستغفر الله العظيم أستغفر الله العظيم أقرب فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا لا إله إلا الله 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 لا إله إلا الله
La ilaha illallah. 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 لا لا الا الله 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 لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وإن إن شاء الله تعالى من الآمين لحضرة النبي صلى سيدنا حبيبنا وشفينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وجوده ومن يده صلى الله عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل وسلم على سيدنا محمد الأولين والآخرين وبارك وسلم ورضي الله تعالى عن صحابة رسول الله أجمعين آمين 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 يا الله يا مجيب السائلين لك الحمد يا معبود أنت الشاكر أنت المعامل أنت يعطيني ويعطينا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وشكرك لك وعظيم سلطانك اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تتمم الأبد وتغفر لنا جميع الحاجات وتبلغنا بأصوات يا رب في حياة الله على النبات وعلى آل سيدنا محمد وتقبل وعصي ثوابنا وقرانا وحاذينا حبيبنا وشفينا ومولانا محمد صلى الله عليه وسلم وحسوسا حذية الله اللهم اغفر له ولمعاديه واغفر الله اغفر له ولمعاديه واغفر اللهم المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والأحياء والأموات وارفع لهم الدرجات وارض لهم الحسنات وارفع لهم الدرجات
قل يا أيها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية وادخلي الجنة اللهم لا تحرمنا أجره ولا تحرمنا بعده واغفر لنا وله ولإخواننا من سبق الإيمان اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد وبشفاعة رسول الله صلى الله عليه وسلم اللهم اغفر لنا ذنوبنا ولوالدينا وارحمهما كما ربيانا صغيرا للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء اللهم حسن مقاصدنا اللهم حسن مقاصدنا يا اللهم حسن مقاصدنا يا رب العالمين بركاتي وكرمتي يا ولي الله وبشفاعة رسول الله صلى الله عليه وسلم اللهم اغفر والمسلمين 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 قريب مجيب دعوة وقاضي الحاجات اللهم سلم من أفاق الدنيا والآخرة ومن فتنتهن إنك على كل شيء قدير اللهم رب الزبير والبكاء والإشراك محمد العاشر وبمحمد صلى الله عليه وسلم زدنا من النار زدنا من النار زدنا من رحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك سلامة في الدين وعافية في الجسد وبركة في الرزق وطلبة عند الموت ورحمة عند الموت في ردام عند الله محاولنا علينا في سكرات الموت وأنت من ربنا لا تشرك ربنا بعد هلكنا وحلنا من الظلام إنك أنت الوهاب ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين للمتقين إماما ربنا إنك جميع الناس في يوم الدين إن الله لا يغفر أن يشرك به ربنا تقبل منا إنك أنت السميع العليم وانتب علينا إنك أنت التواب الرحيم ربنا يا الله اجعلنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم فضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين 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 اللهم لا تحرمنا أجرهم ولا تأتنا بعدهم اغفر لنا ولهم الحمد لله رب العالمين قولا يصل وسلم دائما أبدا على حبيبك خير هو الحبيب الذي ترزى شفاعته من كل خوف إلى أهوال يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين اللهم صل وسلم وبارك عليه Alhamdulillahirrahmanirrahim. Mungkin sedayana kita sudah selesai ziarah di makam Bagus Burhan Nudin bin Pangeran Kesatrian bin Sultan Nasr Abdul Qahar. Jadi alhamdulillah Bang Sedi juga baru tahu ternyata makam itu Bagus Buang yang asli itu ada di sini. Penambahan Maulana Yusuf. Jadi kata Abah Yusuf memang itu kan itu kat itu sulit tuh sana. Nah yang itu Bagus Buang sama dia sana. Nah, kita alhamdulillah malam ini kita sudah jalan ya. Nah ini itu Bagus Buang yang itu siapa di sebelahnya? Ada yang mengatakan beliau itu adalah Abdul Rahman. Yang di sebelah kanan ya. Dan terus Abdul Rahman itu adalah salah satu mertuanya. Istri Maulana Yusuf itu adalah anak dari Maulana
Rahman Al-Qadiri, bukan Al-Qadri ya, tapi Al-Qadiri. Al-Qadiri itu bukan fan, tapi Al-Qadirinya itu adalah Mursid Qadiriyah. Kalau fan-nya sih ada yang mengatakan bahasa Iban. Dari tahun 1400-an dan nanti itu adalah salah satu menantu dari Syarifillahullah. Karena Syabdur Rahman itu banyak juga sifat kilasannya dimana-mana, kayak itu bagus buang. Kayak itu bagus buang itu. Jadi alhamdulillah nih, Kintos, atur nuhun ini kita sudah dibinjara, udah dipeperkan sejarah nak gitu. Nanti kita agendakan lagi bersama Kintos itu. Jangan lupa follow, komen, dan share video sejauh ini. Wallahul muwaffiq ila aqwamit thoriq. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Sip. Makanya sih rok, kok iya dong nyambung teh ki, dong nyambung. Iya. Al-Qadiri itu adalah Mursid Qadiri. Ya, lu bahas, jangan lupa. Tau sih ya, perak, jembatan perak.